شما ہالاں چہ زرمبش بلوچی ءَ گوش دارگ ءَ ئے، من آں گوں روچ ءِ ہالاں مہلب بلوچ۔ درستاں پیش سرہالاں دلگوش کنیں۔ بی این ایم کیچ گوادر ہنکین ءِ پتر ءِ گچینکاری ءَ بابا جی آر کماش ءُ جیہند کارگشاد گچین کنگ بوتگ۔ ہاران ءَ پاکستانی چیریں ادارہانی کارمنداں مردمے آوار جتگ۔ گوادر ءَ پاکستانی لشکر ءِ گاڑی ءَ مردمے لگت داتگ۔ حب ءَ سلاہ بندیں مردمانی تیرگواری ءَ مردمے بیران بوتگ۔ ہاران ءَ مردمے ءِ لاشے دست کپتگ۔ سرجمیں ہالاں چہ حفصہ بلوچ ءَ دلگوش کنیں۔ بی این ایم ءِ باسک پہ زرمبشت ءِ سوب ءَ چہ ہچ رنگیں دیمونی ءَ چک ءُ پد نہ بنت۔ بابا جی آر۔ گوادر، بلوچ راجی زرمبشت، بی این ایم ءِ کیچ گوادر ہنکین ءِ سیشن ءَ چہ ہنکین کونسلرانی گچین ءَ نوکیں اگدہ داری پتر ٹہیتگ۔ گچین کاریانی آسرا بابا جی آر کیچ گوادر ہنکین ءِ کماش، بہار کمک کماش، جیئند کارگشاد، زینل کمک کارگشاد، سید حسابدار گچین بیتگ۔ بی این ایم ءِ مستریں کمک سرکماش ڈاکٹر جلال، رسانکدری کارگشاد قاضی داد محمد ریحان ءُ کلانہیں باسک ماما انور ءِ سرا جوڑ بیتگ گچین کاری پتر ءَ گچین کاریانی چار ءُ گزار کرتگ۔ پتر ءِ سروک ماما انور ءَ ابید دیم پہ دیمی ءَ گچین بیتگیں اگدہ دارانی جار جتگ۔ جیئند ءَ گوشتگ، کمک چار گزار ءِ بستار ءَ ہنکین ءِ کارکردگی پیش کرتگ کہ ساڑایگ بیتگ۔ مراگش ءِ دامگ ءِ پارست ءَ ہواریں سرکماش ڈاکٹر نسیم ءَ نوک گچین بیتگیں اگدہ داراں سوگند وارینتگ ءُ اوست درشانتگ کہ نوکیں اگدہ دار وتی کارکردی ءَ چہ چد ءُ گہتر کن انت۔ آئی ءَ زور داتگ کہ مارا وتی گیشتریں دلگوش سیلانی جوڑ کنگ ءُ آیانی دیمروئی ءَ دیگ لوٹیت۔ بی این ایم ءِ باسک پہ زرمبشت ءِ سوب ءَ چہ ہچ رنگیں دیمونی ءَ چک ءُ پد نہ بنت۔ بابا جی آر۔ نوک گچین بیتگیں سرکماش بابا جی آر ءَ وتی درشان ءَ گوشتگ، بی این ایم مردمانی گل انت کہ بلوچستان ءِ ہرچ ہند ءُ دمگاں ہست ءُ جہان ءِ دگہ کنڈ ءَ بلوچ زرمبشت ءِ توار انت۔ بی این ایم ءِ مروچیگیں باسک بانداتیگیں راہشون انت۔ اے بلوچ زرمبشت ءِ جہدکار انت کہ پہ زرمبشت ءِ سوبمندی ءَ ہچ وڑیں دیمونی دیگ ءَ چک ءُ پد نہ بیانت۔ آئی ءَ گوشتگ، من ءَ پہر انت کہ من بی این ایم ءِ کسانیں باسکے آں۔ باندا بلوچستان آجو بیت، ما زندگ بئیں یا نہ بئیں، بلے مئے نام ہما مردمانی تہا ہوار بیت کہ آیاں پہ بلوچستان ءِ وشحالیں باندات ءَ دیمونی داتگ۔ من ءَ اے ہبر ءِ سرا پہر انت کہ ما شہید واجہ غلام محمد ءِ رندگیری ایں کہ آئی ءَ پہ بلوچستان ءِ آجوئی ءَ وتی سر ندر کرتگ۔ آئی ءَ گوں باسک ءَ گوشتگ، پہ باندات ءِ وشحالیں بلوچستان ءَ مروچی ہچ دست ءَ مہ دار ایت۔ اگاں سروک مان انت یا ناں، باسکاں وتی زرمبشت دیم ءَ برگی انت۔ مارا گوں یک ءُ دومی ءِ ہمکوپگی ءَ دیم ءَ جنزگی انت۔ پیش ءَ ہم مئے ذمہ واریاں آسان کنگ ءَ ہمبل ءَ مئے ہمراہداری کرتگ۔ من ءَ اوست انت کہ دیمتر ءَ ہم مئے ہمراہ بنت۔ ہمبل مئے راہشونی بہ کن انت، مئے ردیاں پیش بہ دار انت۔ کیچ گوادر ہنکین ءِ سر نوکیں گچین بیتگ سرکماش ءِ بستار ءَ سوگند ورگ ءَ پد وتی بنداتی تران ءَ آئی ءَ دیمتر ءَ گوشتگ، مروچیگیں زمانگ ءَ بلوچستان ءِ ہمک کنڈ ءَ مارا گوں رازداری ءَ کار کنگی انت۔ سیلانی تہا کار کنگ مارا سک ءَ دلگوش کنگ لوٹیت۔ اگاں مارا تشے ہم شک بوت کہ چہ مئے کاریاں مئے ہمبلی ءَ تاوان رسیت، گڑا مارا ہما کار بے کنگ نہ لوٹیت۔ داں ہمبل وتی سیلانی تہا ءُ سرڈگار ءَ گیشتر دیر ءَ نشت ءُ کار کت بہ کن انت ءُ آیاں تاوان مہ بیت۔ اے ردا بی این ایم کیچ گوادر ہنکین ءِ باسک ءِ بستار ءَ بی این ایم ءِ گوستگیں بنجاہی پتر ءِ باسک یوسف، مستریں کمک سرکماش ڈاکٹر جلال، رسانکی کارگشاد قاضی داد محمد ریحان، ماما انور، ہنکین ءِ نوک گچین بیتگیں کمک سرکماش بہار ءَ تران کرتگ ءُ نوک گچین بیتگیں اگدہ دار مبارک بات داتگ انت۔ ڈاکٹر جلال ءَ گوشتگ، ما چونائی ءَ بنجاہی اگدہ دار ایں، بلے ادا ما وتی ہنکین ءُ بنزہ ءِ چیر دست ایں ءُ آیانی سروکی ءَ وتی ذمہ واریاں پیلو کن ایں۔ گوستگیں چارگزاری پتر ءِ اگدہ دارانی بستار ءَ گچین بیگ ءِ اے گپ ءِ مانزمان انت کہ چارگزار ءِ بستار ءَ اے کار پولگ ٹیم ءَ شرکار کرتگ، پمشکا پدا ایشانی سرا باور درشانگ بیتگ۔ ہاران، زورگریں پاکستانی لشکر ءِ جوڑ کرتگیں چیریں ادارہانی کارمنداں مردمے آوار جتگ ءُ بیگواہ کرتگ۔ زور بیگواہ کنگ بوتگیں مردم ءِ نام عبید تقابی انت کہ پاکستانی چیریں ادارہانی کارمنداں نیمروچ ءَ چہ ہاران بازار ءَ میزان میرک ءِ نزیک ءَ آوار جتگ ءُ گوں وت برتگ۔ انچش گوشگ بوگا انت کہ عبید تقابی 2018 ءَ ہم پاکستانی لشکر ءُ چیریں ادارہانی کارمنداں آوار جتگ ءُ بیگواہ کرتگ۔ بازیں آزاراں پد یل کنگ بوتگ۔ گوادر، زورگریں پاکستانی لشکر ءِ گاڑی ءَ مردمے لگت داتگ ءُ ٹپی کرتگ۔ احوالکار ردا ٹپی بوتگیں مردم ءِ نام اکبر انت کہ آ گزروان وارڈ ءِ جاہمنندے۔ آ سک ءَ ٹپی بوتگ، پہ درمان کنگ ءَ نادراہجاہ ءَ برگ بوتگ۔ ہندی مردمانی گوشگ انت کہ کسانیں دگاں آبادیانی تہا پاکستانی لشکر ءِ کاروان کاروان تیزی ءَ گوزانت کہ چہ ایشی ءَ گیشتر اے وڑیں ویل بنت۔ لسبیلہ، حب ءَ پجار نہ بوتگیں سلاہ بندیں مردماں تیرگواری کرتگ ءُ آواران ءِ جاہمنندے کشتگ۔ احوالکار ءِ ردا بیران بوتگیں مردم ءِ نام طاہر سوالی انت کہ آواران ءِ ہند کشکول سنڈم ءِ جاہمنندے۔ سلاہ بندیں مردم مرچی حب چوکی ءِ صدیق سنس ءِ نزیک ءَ نشانگ کرتگ ءُ کشتگ۔ آئی ءِ کوش ءِ سوب انگت زانگ نہ بوتگ۔ ہاران، جنگل دگ ءَ چہ چاتی ءَ مردمے لاش دست کپتگ۔ بنشون ءِ ردا بیران بوتگیں مردم ءِ نام عبدالوحید کچکول انت ءُ آ 25 روچ پیش بیگواہ کنگ بوتگ۔ ہندی مردمانی گوشگ ءَ بیران بوتگیں عبدالوحید کشگ بوتگ ءُ آئی ءِ لاش چاتی ءَ دور دیگ بوتگ۔ بیران بوتگیں مردم ءِ لاش پہ اژدری چار ٹپاس کنگ ءَ نادراہجاہ ءَ برگ ءَ پد کہول ءِ دست ءَ دیگ بوتگ۔ مئے مرچی ئیں ہال چہ ہمدا آسر بوتاں۔ پہ گیشتریں ہالاں مئے تندجاہ زرمبش.com ءَ بچارے۔